السلام على اشرف الانبياء والمرسلين نبينا چلو واری واری نال پڑھتے رہو کوشش کرو سارے مل کے سلوات زینت المسجد والمنبر فاتح الوحد والبدر والعنائے وبیر العلم ابوالحسن اگر میں پہنچا لیا ہر مومن دی اکواس پوسی 23 سال دا بٹھڑے جڑے نگرو نے قبر دے کولو آ کے آ دے چاچا قبر تو باہر میں بار والا سنان بھن کیڑی کیا بات ہے سبحان اللہ جی میں تو نے ماحول ہے بھن کیڑی جی جوانی مانے جی میں نوکر جڑے ماتمی بیٹھے ہو ستر سنی رو کیا دے اٹھی سام بکچا وے چاچا پھینی دے تے میں دکھا گئی جگار بزار ہائی اتنی بھیڑ بزار دے وچن رو کیا دے اس بھیڑ دے وچ ٹر ش
شمرنے پہ ہر بندہ نہیں سمجھے وت پاڑا اٹھی سا چاچا بھینی سفر میری سین دیا سفر دے پہلے اشر قید چھٹی اتھا حاضری ضروری ہے ڈھیر تو پڑھنا نہیں پڑھنے والے میرے تو بہترین بہتر پڑھنے والے خیر ایک باری توجہ میرے لے پاسے ہوئے عزت والے مومنوں کیا خبر تھی لہو بن کے ہمیشہ کے لیے شام سجاد کی آنکھوں میں ٹھہر جائے گی یقیناً سارے آزادان اتنا مختلف علاقے دے آزادار تشریف رکھتے ہیں آئے سارے رومن ہن بڑی اوکھی آدھی ہے ہن سوکھی نہیں آدھی مصطفیٰ بجا ہن تدا آدھی ہے جدہ مومن دے دل تے چوٹ لگے دکھی سترے ایک وین پڑھنا چاہنا زندہ لو ملا جن دی چھت کوئی رائی جنہ چھپ کر کے ٹھہ تے ہے نہیں نکلی زندان بولو ہے تیرے بس اچھے یو سترن تنویر زندگی ہوئی جتھے میں بڑی پذیرائی ملی جتھے میں پڑھیاں غیرت مندوں ایڈا سفر علمدار کربلا اس وین کو اگے لوگ سنا ہی نہیں میں مجبوراً وین کرنا پیا میری کوشش ہے میں وین پر حوالے کراں کوئی نبی دی زیارت نہیں تھی یزید نو رسول مجبور نہیں رسول نو چاچا جی دھیاں تے ایڈا اعتماد آئی اگر سال ہوری وطن تے نان دی مر بنیا ولے تدا جدا منوا کے آویا بھرا بھرا آئی نہیں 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 ہاتھ کھولو بولو کدا مرنا ہے تھوڑی مائک نواز دینا کدا مرنا ہے جدا منوا کے ولے بھرا بھرا آئے تے بھین بھین ہے یہ جو چپ بیٹھے چوباراں بچیاں بولو تے دربان دے جڑے دروازے تے کھڑدے ہیں کہیں آکھا ہی جو آکھا ہو اس میں تھک پئی ہیں آئے توڑے بس سے چے یہ ہو ہی نہیں سکتا توڑے نوکر ہی سائیں دی نگری تے ستر پڑے تے مومن دی آکھا نو بسے غیرت مندوں سال بعد قیدہ چھٹیاں کی ہیں بولو سوال کرو قیدہ مومن آدھے رہ سکتا کیویں چھٹیاں وجہ کیا ہی رہا
صرف کھا گیا علی دی تھی دائی دی حکومت کو خطبہ او جے دم بازار چا دی ائی پڑھ قران میرے ٹرن دا ماحول نہیں میں کدائی بازار آئی منوایا جو گلا پھیل گئی ہیں عورتاں زندان دے در تے پچھے نا بی بی کولو حسین دی دھی تے سوال کردیاں یا پھر صاحب پہلا سوال کرنا بیمار کولو پوچھے نا تہاڈا وطن کیڑے آئے ہائے ہائے میرے والے پاسے دیکھو پوچھے نا وطن کیڑا جواب کون نے لیا جواب بھرانے نا پوچھ دیا تو بھرا تو ہے بھرا دے جواب تو پہلے بھین رو کے آکھے کدائی مدینے دے وسطے ہستے چاچا جی اور تو پھر پوچھے نا وطن کدے وننے میری سین جواب دیویا سجاد دوے دیئے سجاد آکھے نا بھین دس بی بی آکھے سوال میرے متعلقہ نہیں اور تا پوچھے نا بیمار کدے وطن وننے سید آکھے اون ویلے پوچھائے جدا اے نکھڑی ہوئے پتھران دی زمانت نہیں میرے سامنے جتنے عزادار بیٹھے ہو جدا بولو ہائے کر تھوڑی ہو نوجوان ویروں جنہوں نے جی بسم اللہ کرام اون ویلے پوچھائے جدا اے نکھڑی ہوئے ایک روز ایسا ہے اور تم بیمار کو پوچھے آج بین دروازے تے کوئی نہیں بھئی جان بین وطن چلی گئی ہے میرے امام آکھے اس تو ودیاں پردہ دار تھا وطن سیندہ کیوں نے بین ستی ہوئی ہے سید آکھے نہیں مر گئی ہے میں لفظ موت آکھے ڈھیر سارے مومنہ چپ کر کے میرا موہ لٹھے ازاداروں جوانوں تواری جوانی دی قسم ہے بزرگوں تواری چیٹی داڑی دی قسم ہے سیدہ کھنا مر گئی اور تچار قدم پچھا ہٹ کیا دیئے شام چگے کوئی مرے اطلاع مل دیئے بھیڑ تے بھی ٹوریئے اطلاع نہیں ملی سیدہ کھنا گھر بنیائے وارساں کول پچھائے جدہ جمعہ پڑھ کے ولے آئے کوئی مسافر ہتھا تے گنڈی چائی کھڑا آئی سیدہ دے گنڈی نائی میں بھیڑ دفنا مڑ لئی کیا بات ہے کیا بات ہے ہر بندے دے ہاتھ ماتم واسطے اٹھنا چاہیے کھول دے ہر جڑے بندی بیٹھے نیازی حسین ناراض نہ ہوا ہے چونکہ میرا مزاج ہے غیرت مند ہوں کیا دکھ دسا نوجوانوں بزرگوں حیران ہو کہ میری سطر نہ سنی اگر حیران ہو تو سننی ہے تو من چاہ پی پانی پی جی وین سننا ہی تو پھر مجلے سے بیٹھ کے ای میں سن جی میں سنن دا حق ہے میں کوشش کرے سا میں ہوں پڑھن جی میں پڑھن دا حق ہے غیرت مندوں خبریں دے دا نہ کھڑا جو چپ کر کے میرا منہ دیکھے وین شروع پہ کردا ایک طبیبی دا خطبہ کھا گیا دوجا عورتاں گھر ول دیئے دیوانہ نال متھے لاویں نہ وارث آکھے نہ کھانا نہیں وے پکایا آکھے نہ او بے حیا زمانے دے تساں آکھا باغی دی بھین ہے باغی ایویں ہن اے تہاڈا ماحول ہے اے ماحول ہے ہر مومن دا چہرہ کم از کم تباغی دی بھین نہیں وہ تا نمازی دی بھین ہے اصل ایک ہیں زندان دے در تے اس زخمی ہون دے باوجود یاد دہانی نہیں کرائی میں لفظ آ گیا ہے کوئی گلہ دے ویا نہیں دیتا گلہ وین شروع کردہ پہا سادات و غیر سادات دکھ کھا گئے قائدہ چھٹیاں کی میں چونکہ ایک تک کربلا حسین علیہ السلام دا مری بننا تے پچا بننا کائنات پچا ہی نہ ہی سکدی جو ظاہر کرن والی بھین نہ ہوئی یار بولو زاکری اچ لفظ ظاہر کرن والی بھین آئی پچا نہ سکدے غیرت مندو
امام حسین علیہ السلام دا قتل یہ توصیت کیتی ہے نا یزید نو پیو نے یزید ملعون کو آکھا ہے سکنا تو حکومت اچ مضبوط نہیں اتنا حسین مسلح تے بہ کے مضبوط ایک پورا منصوبہ بطول دے پتر نو زبا کرنا خون چھپے لیکن زندہ کرنے لی بھین آئی یہ ایک کربلا بنیا تو نہیں لکھا گیا السلام علیکم یا جبل المسائب لیکن جنہ شام نینا تقبیبی دے زرید بارو چادر سنیری رنگ دے حروف نہ لکھا ہے السلام علیکم یا جبل المسائب و مسائب دا پہار سارا سلام بسم اللہ کرنا توڑا محول بن گیا بھائی ہوں بیٹھ شروع کریے غیرت مند دوسرا بی بی دل کا السلام علیکم یا جبل صبر او صبر دا پہاڑ سارا سلام ہو گئی جدن بازار چ گزری تے منوا گئی ہوں ریاستاں دے لوگ ٹرے انہاں کے پتہ کرو کربلا چ پتہ لگا عیسائی نہیں ہے رہیلا عورت نہیں گزری حسین مری گئے جڑے بچ گئے انہیں شام لگے گئے لوگ شام آئے ریاست وفد ٹرے انہیں پتہ کرو کتن محمد دیاں دھیاں کہے جڑے شام نباروں آئے مروان بن حکم حرامی تو پوچھے کیا حالات انہیں تیری حکومت ختم یہ لوگ جڑے باروں آ چکے نا شہر نے چاچا کلا نما انہاں کے صبح دروازے کھلنے لوگ زندان میں چاونے زندان میں ایک سنگی اس نبی دیاں دھیاں کہے تیرے خلاف بغاوتوں سے شام وچ نہیں عرب ریاست وچ ہی جان پیدا ہو سی جتنا ہو سکدی انہاں دیاں قیدا چھوڑ دربان آخے نہ ہوئے سن نہیں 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 جڑا دربان دروازے تے کھڑدا ہی نہ سکے او نہ ہوئے سن کیویں انہاں کے استقلال بڑا بھاویں باہر ہی مر گئیاں ویسی تڈا جڑا شام دیاں دیواراں ہی گواہی دے سے اتھوں نمازی دی بھیڑ لگی ہے کیا بات ہے کیا بات ہے بسم اللہ کرا زندگی ہونے تساں شاکر گھر میں میرے سامنے ستر دی قیمت تساں ادا کر لیتی ہے سوکھا مال نہیں رومنا ایک وین شروع کرنا می اگر تسا پہلا وین سنا تو اندے بعد دو وین کرسا میں تے طالب دعا ممبر بھائی دے حوالے وین کر کے رومن والے مومنو اسا کے کیا کر اسا کے قتل کرا دے بے شمار لعنت اس جنہاں دی ہن تک ہائے نہیں نکلی نہ بیٹھے تسا بدلے سے چوں غیرت مندوں عیسیٰ کے قتل کرا دیں ہر دور ظالم گزرے یہ صدام ملونا کھڑی میں ہوندا میں پہلے بھین نو قتل کرائیا چونکہ حسین دے خون کو ظاہر کرن والی بھین ہے عیسیٰ کے قتل کرا دے ہو سکے صبح لوگن پتن لگ سی جو انہیں مستوروں نے قتل کیتے سکے کیا کرا سکے جتنا مس لگتا ہے بیمار دیا قیدا چھوڑ سپاہی آخر ہے میرے امام دیا کڑیاں ہلائی کڑی نال کڑی جو لگی ہے کوجا پہاڑ نبوت تڑپ گئی ہیں سیدا دے سر پوچھے نہ مومن کیوں بھیجے نیا پر
کوشش کرنا ہر آتما آتما تے اٹھنا چاہیے جڑے مہاتمی ہو جڑے ویلے سجاد آخ شرم نیویا میرے پردے دار جاؤ گئے آدھے سجاد تے نام بھول گئے سیدا دے میرے ایک نام نہیں میرے ڈھیر نام ہیں آدھے کتنے سیدا دے قیدی مسافر اللہ راشی بیمار رات رومن والا آدھے سجاد اٹھی پیشی تے وننے اس وڈی ستر کوئی نہیں نگی بیراج ڈاک اٹھی پیشی تے وننے میرے امام آدھن تو سفرہ دے سنگتی جگہ ماں میرے امام دی کیڑی مجبوری آئی جنے ونے نا پیو پتر کٹھے وینے لال خان تھائی بے وانے کٹھے وینے ہیں پیو پتر غور کرائے کٹھے وینے ہیں مجبوری آئی چوکے زیور ایک آئی گال دوئے غیرت مندوں امتحان نہیں دیونا ایک وین پڑھنا ماں نہیں بچڑے نو کیویں جگہ ہے پتر دے منہ تے منہ رکھ گلابی اتر دے قطرے دے تے محمد باقر بابے دے گل وچ بھائی پائیاں روکیا دے بابا رون ہے پھیر دا کفر یاد سیدا دے اٹھی پیشی تے ملنے گل وچ بھائی پا کیا دے بابا ہر قیدیاں پیشیاں دی حق ادا کر دیتے غیرت مندو پتھی نال پڑھنا سوکھا ہوندا ہے اپنے آپ پڑھ کے پھر سترا آخر تک ہر مومن دی ہائے نکلے اے اوکھا ملے جگر چوان جاسی امتحان ذہن وچ رکھی بیٹھے تو کن کر وے جرات ہی نہیں نہ روئے تیری کوک نکل سی غیرت مندوں بیمار پتر جگا کیا دے اٹھی چلیے چٹی داڑی والے بزرگاں اندروں وائن آ دیا کلیا لوال میں نال وڈنا ماحول بنا ماحول بنا کلیا لوال میں تیرے نال وڈنا کوئی پہلی دفعہ کھڑنا وہ تختے جتھا میں کھڑی رہی ہوں شرابی شراب پینے ٹرا ترا نہیں لبدا میرے امام دے نما تو نا بی بی دی سجاد میں وعدہ کر کے آئی ہوں تیری نسل بچا کے وچ میرے امام دے نما بی بی دی نال ویسا سجے ٹری ہے خان جی شہزادی کنڈ پیچھے ٹری ہے علی دی دھی اے لفظ ماتمیوں جس تے علمدار کربلا اگے پڑھن دی لوڑ نہیں پئی تخت دے سامنے آ کھڑا ہے سجاد رکا نوکر دے کرسی لے تیاری کر جتنے بات بھی بیٹھے ہو جڑے سید بیٹھے ہاتھ کھڑے کرو سید ملازم شاہد بھن کے جتنے سادات تواری دادی دی قسم لکا نہ سکدا اس تو اپنی سفر تورے نوکر کل کوئی نہیں تنویر لگی ہوئی سجاد میں کو بابو
بسملہ کرا تنویر پھرا ہے میرا جی بسملہ کرا مولا دے مدہ اٹھی کھڑا ہے شجرہ کرا جانا جی میں نو کرا ہزار دفعہ کھا ہاتھ کھول لے جڑے بدی میں جا جے ماتم کر رہے ہیں جڑے ماتمی ہاتھ کھڑا کرو ماتمی حجر دے جے ماتمی ہے تو پھر ماتم دی تیاری کرے میں پہ پڑا آدھے سجاد میں کو پیوں نہ خون ماف کر دے سید آدھے چند ملکہ دے ہیرے دے کہ آدھے خون ماف کر عرض و سما دی دولت کتیا ہوئے خون تا دور دی گلے میں دی پھیر دے ایک دبا چند دیریا دی ایم دل مال مدا مہون رکھ دے بسم اللہ کرنا ہزار دفعہ جی بسم اللہ کرا میں نو کرا جی میں نو کرا دے چند ملکہ دے ہیرے پیو دا خون ماف کر دے غیرت مندوں ایو جی مجلس پڑھن کون دل لا دے مومنین دا سنن واسطے دل لا دے غیرت مندوں جے محنت کری وے تا قیمت ملے غیرت مندوں اس تو وڈی سفر کوئی نہیں بی بی دی جرات سنے اگے پتر کھڑے کان پیچھے بی بی کھڑی این لہجہ بدلے سجاد مادے وطن سیدہ دے کیڑا وطن مدینہ نانے دے نجف دادے دے کربلا باب دی تے دے کیڑا وطن آدھے میرا ہو وطن جتھا راشد ہے تیار نہیں پڑھا شکر دین جو اجازت پڑھا انگی ٹھے وطن ونیر وست تیار نہیں جوار صاحب دور دور تو آئے ان باوے اور انہیں مرید اللہ شاوران زندگی دراز کرے بزرگان دی قبر تے مالک مزید رحمت دا نزول فرماوے کان پچھے کھڑی آئی پتر دے پہلی الٹی خون دی آئیے جدا کھس معمولی غلطی غیرت مند ہو یہاں کے سجاد مینو نہ جان دا وطن ویسے میں قتل کرا دے سا آخری ویر جدہ قتل دنا ہے پتر دا ہاتھ ناپ کے پیچھا ہاتھ آیا سا رو کیا دیے جرہ دے یہ نمار میں کوئی پیروار سا رو کیا دیے